الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئىككى كۈن ئالدىدا ئۆتكۈزگەن جۇمھۇرىيەت كۈنىمىز مۇبارەك بولسۇن. شېھىتلىرىمىزنىڭ روھى شاد بولسۇن. قەھرىمانلىرىمىزنىڭ روھلىرى شاد بولسۇن. بۈگۈن لاگېرلاردا يېتىۋاتقان ئانا قىزلىرىمىزنىڭ كۈنى ئاسان بولسۇن. ئۇلارنىڭ ئاۋازى بولىمەن دەپ دۇنيانىڭ تۆت بىر ئۇچىدا كېچە-كۈندۈز يىغلاۋاتقان، كۈرەش قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغا ئاللا مىڭ كۈچ-قۇۋۋەت بەرسۇن. تېنىڭلار سالامەت بولسۇن، كۆڭلۈڭلار خاتىرجەم بولسۇن. مەن بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭكى قۇرۇلۇشى توغرۇلۇق بىر ئىككى ئېغىز، excuse me. بۇ ئىككى جۇمھۇرىيەت توغرۇلۇق قىسقىچە سۆزلەپ ئۆتۈشكە توغرا كېلىۋاتىدۇ. بىلگىنىڭلاردەك بىزلەر، بىز ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار، ھونلارنىڭ ئەۋلادى، كۆكتۈركلەرنىڭ ئەۋلادى، ئۇيغۇر دۆلەتلەرنى قۇرغان، قاراخانىيلار دۆلەتلىرىنى قۇرغان، سەئىدىيە خانلىقلىرىنى قۇرغان. خىتاي دېگىنىمىز بۈگۈنكى خەنزۇ دېگەن ۋاق، بۇنىڭكى قولىدا قالمىغان بىر مىللەت بىز. 1756-يىلى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغانلار بۇ خىتايلار ئەمەس. بۇ خىتاينى بېسىۋالغان مانچۇلار، چىڭ دىناستىيىلار. ئۇ كۈندىن بۇ كۈنگىچە شەرقىي تۈركىستاننىڭ زېمىنلىرى قان بىلەن تولدى. مىليونلىغان ئىنسانلار شېھىت بولدى. ۋە خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى 49-يىلى كېلىشنىڭ ئالدىدا، 1884-يىلى يەنە بىزنىڭكى يۇرتىمىزنى ئىككىنچى قېتىم بېسىۋالغان، يەنى چىڭ خاندانلىقى. شىنجاڭ دېگەن، يېڭى زېمىن دېگەن ئىسىمنى بەرگەن يەنە چىن خاندانلىقى. بۇ خىتايلار ئۆزىنى بىز كاتتا دۆلەت دەيدۇ. خىتايلار ئۆزىنى ئۆزى كاتتا دۆلەت قىلمىغان. بۇ خىتايلارنى بىرلەشتۈرۈپ قويغان 1220 نەچچىدىكى موڭغۇللار، قۇبلاي خانلار. موڭغۇل دېگەن ۋاقتىمىزدا تۈركلەر، ئۇيغۇرلار داۋاملىق بىللە بولغان. قەلەم تۇتقان، ھېساب قىلغان، گېنېرال بولغان، تىجارەتنى قىلغان ئۇيغۇرلار. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا بۇلارنىڭكى بىرلىشىشىگە بىز بۇلارنى بىرلەشتۈرۈپ قويغان. بۈگۈنكى بېيجىڭ پايتەختىنى پىلانلىغانلار يەنە ئۇيغۇرلار. بۇ تارىخ بۇنى بىلىشى كېرەك. ۋە 1884تىن تاكى 1933-يىلغا قەدەر يۇرتىمىزنىڭ تۆت بىر ئۇچىدا ئىنسانلار ئەركىن ياشايمەن، ئازادە ياشايمەن، دىنىي ئېتىقادىم ئەركىنلىككە ياشايمەن دېگەن. ۋە بىز ئۇيغۇرلار ھېلىقى دىنىي ئەركىنلىك دېگەن بىر تەشۋىقاتقا ئۇنداق ئەمەس. بىز ھەقىقەتەن دىنىي ئەركىنلىكنى ياشىغان. بىز موڭغۇللار بىلەن قوشنا بولغان، تىبەتلىكلەر بىلەن قوشنا بولغان، خىرىستىيانلار بولغان، نۇرغۇن تىجارەتچىلەر كېلىپ كەتكەن. بىز بۇنى ياشىغان، ئەمەلىيەتتە كۆرگەن بىر مىللەتمىز. 1933-يىلى بىزنىڭ قەھرىمانلىرىمىز شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇردى. ۋە بۇمۇ تاشقى كۈچلەرنىڭ، يەنى دىكتاتور، مۇستەبىت ستالىن ھاكىمىيىتىنىڭكى بىۋاسىتە، يەنى ئۇدۇللام مۇداخىلە قىلىشى بىلەن ئۆزىنىڭكى مەۋجۇتلۇقىنى يوقاتتى. ۋە بىزنىڭ 1944-يىلى قۇرۇلغان جۇمھۇرىيىتىمىز 1933-يىلى قۇرۇلغان جۇمھۇرىيەتتىن پەرقلىنىدۇ. قاراڭلار، 1933-يىلى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلغان ۋاقتىدا پۈتۈن دۇنيادا ئىككى دانە مۇسۇلمان دۆلىتى مۇستەقىلتى. بىرى تۈركىيە، بىرى ئافغانىستان. باشقا پۈتۈن مۇسۇلمان دۆلەتلىرى يا ئىنگلىتېرەنىڭ، فرانسىيەنىڭ، گېرمانلارنىڭ ۋە گوللاندىيەلىكلەرنىڭكى، ئىسپانلار دېگەندەك بۇلارنىڭكى ئاسارىتىدە. ۋە تۇنجى جۇمھۇرىيەتنىمۇ مۇشۇ مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ ئىچىدە قۇرغانلار يەنە بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز. بۇ جۇمھۇرىيەتنىڭكى شوئارلىرىنى بىلىسىلەر، تەكرارلاشنىڭ ھاجىتى يوق ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. ئەمدى 1944كە كەلسەك، 1944تىكى جۇمھۇرىيەت مودېرن بىر جۇمھۇرىيەت. يېڭى بىر جۇمھۇرىيەت. كىيىملىرى، ئەسكەرلىرى، تەلىم-تەربىيەسى، سەنئىتى ۋە بۇ جۇمھۇرىيەتنى قۇرغۇچىلارمۇ ياۋروپادا ئوقۇپ كەلگەن، رۇسىيەدە ئوقۇپ كەلگەن نەچچە تىللىق ئۇستازلار ۋە لىدەرلەر. بۇ جۇمھۇرىيەتنىڭكىمۇ 1949-يىلى يىقىلىشى ياكى ئۆزىنىڭ ھاياتىنى يوقىتىشى يەنىلا سوۋېت ئىتتىپاقىنىڭ، ستالىننىڭكى مۇداخىلە قىلىشى بىلەن ۋە خىتاي كوممۇنىست ئارمىيەسىنى ئەپ كېلىشى بىلەن ئاياغلاشتى. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا، بىز قولىمىزدىن كەلگەننى قىلىپ، ئىككى جۇمھۇرىيەتنى قۇرۇيالىدۇق. بۇ ئىككى جۇمھۇرىيەتنى تاشقى كۈچلەر ياشاتمىدى. بۇ بىزدىكى ھېلىقى نېمە ئەمەس. نېمە دەيمىز ھېلىقى؟ بىز قىلىدىغاننى قىلدۇق. ئەمدىلىكتە بىز چەت ئەلدىكىلەر نېمە ئىش قىلىشىمىز كېرەك؟ بىز شۇنداق جۇمھۇرىيەت قۇرغان ۋاقتىدا پۈتۈن دۇنيا ئېتىراپ قىلىشى كېرەك. ئۇيغۇرلار مۇشۇنداق بىر گۈزەل خەلق، گۈزەل بىر مىللەت. ئۇيغۇرلار بولمىسا دۇنيانىڭ تەڭپۇڭلۇقى بۇزۇلۇپ كېتىدۇ. ئۇيغۇر سىۋىلىزاتسىيەسىگە، دۇنيا سىۋىلىزاتسىيەگە تۆھپە قوشقان بىر مىللەت دېگەننى بىلدۈرۈشىمىز كېرەك. ۋە دېموكراتىيەنى، ئەركىنلىكنى مۇشۇ چەت ئەلدە تۇرۇپ ياشىشىمىز كېرەك. مەن ئۇيغۇرنى ياخشى كۆرىمەن دەپ ساناپ كەلسەڭ، ھېچقانداق ئۇيغۇر تاپالمايدىغان بۇ ھال بولمايدۇ. ئۇيغۇرنى قانداق بولسا شۇنداق قوبۇل قىلىشىمىز كېرەك ۋە باغرىمىزغا بېسىشىمىز كېرەك. پىكىر، دىن، باشقا ئىختىلاپلارنى تاشلىيالىشىمىز كېرەك. ئەگەر بىز چەت ئەلدە ياشىيالمىساق، بۇ دېموكراتىك ئەركىنلىكنى مەملىكەتتە تېخىمۇ ياشىيالمايمىز. شۇڭا بىزنىڭكى ئۈستىمىزدىكى ۋەزىپە ناھايىتى ئېغىر. بۇ كۈرەشنى، بۇ چەت ئەلدىكى دىپلوماتىك كۈرەشلەرنى باشلاتقانلار، ھەممىڭلارغا مەلۇم بولغىنىدەك، بىزنىڭكى بۇ 44-يىلى قۇرۇلغان جۇمھۇرىيەتنىڭ رەھبەرلىرى بىر قىسمى، مەسىلەن، ئەخمەت ئەپەندىم شېھىت بولىدۇ. يەنى ستالىننىڭ دېگەن گېپىگە كىرمىگەنلىكى ئۈچۈن ھاياتىدىن يوق بولىدۇ. شۇنداققۇ؟ قېلىپ قالغانلىرى يا خىتايغا قۇل بولىدۇ، سەيپىدىنغا ئوخشاش مۇناپىق، ياكى بىر قىسىملىرى قازاقىستان، بۇ، ئۆزبېكىستان بۇ تەرەپلەرگە قېچىپ كېتەلەيدۇ. ئەلىخان تۆرە ۋە ھاشىر ۋاھىدى ۋە باشقىلارغا ئوخشاش. ئۇنىڭدىن كېيىن بىر قىسىملىرى ئەركىن ئىسلام دۇنياسىغا چىقىدۇ. بۇ لىدەرلەر ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مەمتىمىن بۇغرا. شۇ ۋاقتىدا بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىغا بىز بېرىپ، خۇددى ئۆزىمىز بىرىنچى قېتىم بارغاندەك ھېس قىلىپ كېتىمىز. ئۇنداق ئەمەس. بۇلارنىڭ سۇنغان دوكلاتى بۈگۈن جەنۋەدىكى بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىنىڭ ئارخىپلىرىدا بار. بۇلار قۇرۇلتايلىرىنى 56، 54لەردە تائىف قۇرۇلتايلىرىنى ئاچىدۇ. 91دە ئىستانبۇلدا ئاچىدۇ. مۇشۇنداق قىلىپ كەلگەن بىر داۋا. ۋە مانا بۈگۈن بىز بۇ يىغىننى ئۇيۇشتۇرۇۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ۋە مەنمۇ پەخىر بىلەن سۆزلەيمەن، قۇرغۇچىسىنىڭ بىرسى بولغان، بۇ قۇرۇلتاينىڭكى تۇنجى قۇرغۇچىسى ۋە رەئىسى ئۇستازىمىز ئەركىن ئالپتېكىن ئولتۇرۇپتۇ. ئەركىن ئالپتېكىننىڭ، ئەركىن ئاكامنىڭ بىز دولقۇن ئەيسا ئەپەندىملەر بىلەن شۇ ۋاقتىدا مۇشۇ قۇرۇلتاينى ئاچىدىغان، قىلىدىغان كۈرەشلەرنى قىلغان ۋاقتىمىزدا، ئەركىن ئاكامنىڭ بۈگۈنكىدەك مۇشۇنداق بىر گۈزەل بىر يىغىن بولسىكەن دېگەن ئۈمىدىنى بىزگە قانچە قېتىم دېگەن. يەنى خەلقئارا دىپلوماتلىرى بىلەن كۆرۈشەلەيدىغان، نەدە قانداق گەپ قىلىشنى بىلىدىغان، پارچە-پۈرەت ئىچكى جېدەل-ماجىراغا كىرمەيدىغان، داۋانى ھەممىدىن چوڭ بىلىدىغان، مۇقەددەساتلارنى قوغدايدىغان، ئۆلەپ كەتكەنلەرنىڭ ئارقىسىدىن تىللىمايدىغان، مىللىي قەھرىمانلىرىمىزنى ئەزىزلەيدىغان دېگەن بىر ئارزۇسى بارتى. مەن شۇنى دەيمەنكى، بىز ھېچ بولمىسا بۇنىڭ ئازراق بىر قىسمىغا بولسىمۇ بۈگۈن يېتىشەلىدۇق. ئەمدى بۈگۈن بېرلىندا بېرلىن خانىم قىزلارنىڭكى دېكلاراتسىيەسى ياكى باياناتى بۇ بۈگۈن ئوتتۇرىغا قويۇلدى. بىلگىنىڭلاردەك 80 نەچچىدىن كۆپ تەشكىلاتنىڭكى ئىمزاسى بىلەن، بۇ تەشكىلاتلارنىڭ ئىچىدە تۇنجى قېتىم ئۇيغۇر تەشكىلاتلىرى بولمىغان تەشكىلاتلارمۇ بار. مەسىلەن، ئامېرىكىدىكى Victim of Communism Memorial Foundation دېگەن كوممۇنىست قۇربانلىرىنى خاتىرىلەش فوندى دېگەن چوڭ بىر نېمە. ھازىرقى ھۆكۈمەت بىلەن يېقىن بىر فوندېيشن. بۇ ئىمزا ئاتتى بۇنىڭغا. بۇنىڭغا خىتاي تەشكىلاتلىرى ئىمزا ئاتتى. خەلقئارا تەشكىلاتلار ئىمزا ئاتتى. بەشتىن كۆپ پارلامېنت ئەزالىرى ئىمزا ئاتتى. بۇ مانا ئۇيغۇر ئاياللىرىنىڭكى خىتابنامىسى، تامغىسى. بۇنى كۆتۈرۈپ، بىز ئۇيغۇرلار مانا مۇشۇنى تەلەپ قىلىمىز دەپ، بۇنىڭدىن كېيىن ھەر قانداق يەرگە بارغىلى بولىدۇ. بۇ ئىشنى سىلەر بەجەردىڭلار. مەن چىن دىلىمدىن ھەر بىرىڭلارنى تەبرىكلەيمەن. بىز جۇمھۇرىيىتىمىزنى خاتىرىلىگەن ۋاقتىمىزدا، ئەلۋەتتە، لىدېرلىرىمىزنىڭ ئىسمىنى دەيمىز. خوجا نىياز ھاجى، 1933تىكى جۇمھۇرىيەتنىڭكى رەئىسى بولغان. ۋە بەزى قېرىنداشلىرىمىز بۇ ئىسىمنى تاشلاپ، سابىت داموللام باش مىنىستىرغا ئۆتۈپ كېتىپ بارىدۇ. ئۇنداق ئەمەس. بىز ھەممىنى تولۇق دېيىشىمىز كېرەك. خوجا نىياز ھاجىم 1933تىكى جۇمھۇرىيەتنىڭ رەئىسى. ياخشى كۆرەيلى، كۆرمەيلى، رەئىسى. سابىت داموللام باش مىنىستىرى. 44تىكى جۇمھۇرىيەتنىڭكى قۇرغۇچى بىرىنچى رەئىسى ئەلىخان تۈرە ئەپەندىم ۋە كېيىن ئەخمەتجان قاسىم ئەپەندىم. بۇلارنى بىز ئەلۋەتتە ھۆرمەتلەيمىز، قەدىرلەيمىز. بۇلارنىڭكى بىلىمىدىن، سەۋىيەسىدىن، كۆرسەتكەن ئىرادىسىدىن، شىجائەتلىرىدىن ئۆگىنىمىز. ئەمما ئۆگىنىش بىلەن بىرگە، بۇ جۇمھۇرىيەتنى قۇرغان نۇرغۇنلىغان ئەسكەرلەر بار، نۇرغۇنلىغان دېھقانلار بار. ئەمما ئەڭ مۇھىمى كىم بار بىلەمسىلەر؟ ئانىلار بار. شېھىتلەرنىڭ ئانىلىرى بار. ئەرلىرى ئۆلۈپ كەتكەن تۇل ئانىلار بار. قىزلىرى تاجاۋۇزغا ئۇچرىغان ئانىلار بار. بۇ شۇ ئانىلارنىڭ بىزگە قويغان مىراسى. بۇ ئانىلار شۇنداق ئەۋلادلارنى يېتىشتۈرمىسە، بۇ داۋا ماڭمايتتى. مانا ھەر بىرىڭلارنىڭ، ئانىلىرىڭلارنىڭ ۋە مېنىڭمۇ ئانامنىڭ سۈتى ھالال بىزگە. بىز بۇ داۋادىن ۋاز كەچمىدۇق، ۋاز كەچمەيمىز. بىز خىتاينىڭ بېشىغا بالا بولغىنىمىز بولغان. بىز نۇرغۇن بۇنداق قىيىنچىلىقلارنى تارىخىمىزدا ياشىغان. ئەمما بىز يەنە تىك تۇرۇپ، ئۆزىمىزنى قوغداپ قالغان. خىتاي خام خىيال قىلىۋاتىدۇ. ئۇيغۇرلارنى تىلىنى يوقاتسام، دىنىنى يوقاتسام، مەن بۇنى يوقىتىمەن دەيدۇ. يوقىتالمايدۇ. نېمىشقا دەپ بېرەي سىلىگە. بىرىنچى، ئۇيغۇر تىلىنى يوقىتىپ، خىتاي تىلىنى ئۆگىتەمدە، خىتاي تىلىدىن دۇنيانىڭ مەلۇماتىنى ئالىمىز بىز. ئۆزىمىزنىڭ تىلىمىزنى يەنە ئۆگىنەلەيمىز. بۇ تىلىمىزنى يوقىتالمايدۇ. بىزنىڭ تۇغقانلىرىمىز كۆپ بىر خەلق. ئۆزبەكلەر، قازاقلار، قىرغىزلار، تۈركلەر. بۇلارنىڭ تارىخى بىزنىڭ تارىخىمىزدىن باشلىنىدۇ. ئىككىنچىسى، دىننى يوقىتىمەن. دىننى خۇدايىم ساقلايدۇ، ئاللا ساقلايدۇ. دىننى يوقىتالمايدۇ. بىز مەڭگۈ ھايات قالىمىز. ئەمما قانداق قالىمىز؟ خىزمەت قىلساق، بىز ۋاز كەچمىسەك يېتىمىز. بۇ ئىشنىڭ چوڭى كىچىكى يوق. قولۇڭدىن كەلگەننى قىلىسە. قولۇڭدىن كەلگەننى قىلىسە. ۋە بۇ داۋا، بۇ داۋا، ھازىر ئويلاپ بېقىڭلار، تەشكىلاتلاردىن، شەخسلەردىن، ھەتتا دۆلەتلەردىن چوڭ بىر داۋا بولۇۋاتىدۇ. بۇ مېنىڭ ئۈچۈن يا باشقا بىرسى ئۈچۈن ئەمەس. بۇ ئاشۇ تۈرمىدە ياتقان، زىنداندا ياتقان، تاجاۋۇزغا ئۇچرىغان، قىيىن-قىستاققا ئۇچرىغانلارنىڭكى ئاۋازى. شۇلار، لىدېرلەر شۇلار. بىز ھېچقاچان كىبىرلىك قىلماسلىقىمىز كېرەك. ئالغان قەدىمىمىزنى، يېگەن تائامىمىزنى ھېساباتى بار. بۇ ئويۇن ئەمەس، چاقچاق ئەمەس. مۇشۇنداق مەزگىلدە ئەگەر بىز ئۆزىمىزنى مۇستەھكەم تۇتۇپ ماڭمىساق، مىللەتنىڭ ئالدىدا، خۇدايىمنىڭ ئالدىدا بىز جاۋابنى بېرەلمەيمىز. شۇنىڭغا ھەممىڭلارغا رەھمەت ئېيتىمەن. تەكرار جۇمھۇرىيەت كۈنۈڭلار مۇبارەك بولسۇن.